أشرف الأنبياء والمرسلين ختم النبي وما أرسلناك إلا رحمة للعالمين سرات پڑھو سید یاد مالا وزی رہی و مشی رہی و نسی رہی غالب بلا کل عالب امام المشارق والمغارب قاتل مرحب و لنتر فاتح بدر و حنین و خندق و خیبر والد شبیر و شبر علی ابن ابی طالب امیر المؤمن علی والے بیٹھے ہو ملک نارا سنو علی دا نام دا حیدری مولا تن سلامت رکھے پاک زہرا دا چنگ توڑے پردے سلامت رکھے چونکہ میری عادت ہے میں زہرا دا چنگ دی مجلس ابتدا مصائب تو کردا دین دل وچ درد زینب دے ویر دے اجڑن دا دیڑ حضرت امام حسین علیہ السلام نو رومنا عزت تے ثواب سمجھندے کیونکہ مومن دا دل قبر حسین ہوندا دین دل وچ غریب حسین دی قبر ہے ایک فکر مصائب دا پیش پہ کردا الصلات بسم الله وحسين المظلوم المقتول المجروح المجبور الغريب بسم الله غريب ایک اور فکر الذي قال وقت بدائی من القیام تیرا مرشد حسین سکینہ دا بابا دکھی بھیڑا دا پھرا جڑے ویلے خیمے چٹرے نا سید دی آواز پیندی زینبو
يا أم كلثوم يا سكينة عليكن من السلام بابا تر وجنا اسر وجنا ایک باندھنا سنا وا بسم اللہ بسم اللہ بسم اللہ عرض پکڑ دا لٹی ڈی در ویلے وسدی رسدی سبحان آئے سبحان دیگر پی ڈھل دی آئے تسے شریف لوگو لاہور والے جھولی کر کے دعا منگو شالا کسے شریف تے ڈیگر نہ آوے ڈیگر شریفا واسطے بڑی اوکھی ہوندی ہر دی پیا کردا لٹی ڈیگر ویلے لٹی ڈیگر ویلے وسدی رسدی تے جڈا پے وچ دی زہرا دی ਤੇਡੀ ਲਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨੇ ਲਾਈ ਚਾਦਰ ਆਉਣ ਦੀ ਪਈਆ ਕੇ ਕੌਮ ਜਵਾਦੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਛੱਡ ਗਾਵੀ ਛੱਡ ਗਾਵੀ ਕੋ ਰੁਲਦੀ ਪਈ ਵਿੱਚ ਰੇਤ ਦਿਲਾ میں سمجھا تو تھکے بیٹھے جڈاں بن وچ دی زہرا دی دڑی لہن تو پہلے لہن تو پہلے جمر کمینے لائی چادر آن دی قصیدہ سنا وا لیکن تیرا مزاج دے کے کوڑ وین پہ کرے دا جاڈی ڈاوی دانا ڈلیا تی ڈھل بخت گیا شرفا دا تے ملے زیور انج سیدانیاں کو تھیا زخمی گالے کبران ਫਟ ਜਿਗਰ ਗਿਆ ਜ਼ਹਰਾ ਦਾ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਜੱਡਾ ਸ਼ਿਮਰ ਸ਼ਕੀ ਦੇ ਹੱਥ ਦੇ ਵਿੱਚ ਡਿੱਠਾ ਬੁਰਕਾ ਆਉਣ ਦੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਨਾਮੀ ਦਾੜੀ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾ ਮੈਂ ਨੌਕਰਾਂ ہائے وہ مسلمان ہائے وہ مسلمان ہجاڈی ڈہویں دا نہیں جلیا ڈل بخت گیا شرفا دات ملے دیور ان سیدانی اکتیا زخمی گل کبرا کربلا دی ڈی گر جڑا کربلا دے میدان چی او ویلا ہوئے مسلماناں نے زہرا دیاں دھیاں دے خیمے نو بھائی چلائی حمید بن مسلم ہاں اک عیسائی قوم دے بندے حمید بن مسلم نامہ نگار افواج شام روایت کر دے آدھا میں دور کھلو کے پیڑے نا جڑا محمد دیاں دھیاں دے خیمے نو بھا لگی حمید
دادا میں ڈیرا پیا جنا زہرا دیا دیا دیکھیا من اگ لگی ہے میری ٹھیک چار سال دی معصوم جن دامن نو پھا لگی ہوئی ہے بابا بابا کر دی ہوئی خیمے چوبار تھوڑی